رجع كلامي دوي يعني ترى هذا مودن إيد دورن أو ماذا عورن تاو رجع كلامي دوي يعني عبد الله بورني حسوي بس كوبيت إيه الله قال رجع كلامي دوي يعني الله كلامي دوي يعني إيد بلد كبلد ماهن هلاو تالشو دلنت واشن مال روشي بلد كبلد ماهن هلاو تالشي دلنت واشن مال روشي السلام عليكم ورحمة الله تعالى وبركاته سودو أصحاب تبارك استوديو دوكا كجوكتير الكاريوا سوي فيلم استوديو تشانل أنيقر وساحب كير حصوي أصحاب تيد بركة يبو خال عصب روتي خرطو حادي أدو فرح سنة هاي انت بدل إن مال مهان أحوق سارو إن هولي عادي قبطاني مدام عن سفر كجرو إن مقالنا إلي سوق بيو جايز سوحربا إن هل كان إذن كأيدي إذن كورالي أح نوحان ربا إذن تل إنا قادتان إذن توحو تهي سيدة دوكتين مرول بوحا إوي ديسان مرول بادو عرقتان حسنو أو أفلامتي أو أفلامتي أو أفلامتي وايهي وحان سمينا انت بدن فيلمان ان اكشن فيلمك اكشن كان جايز وحق على وقت يا قرش فر بدن ان وحال جايب فيلم اديغو 20 دقيقه ام 15 دقيقه داوانيسو اني اني اغا غش الى 3 بلود 4 بلود 70 انتس marke lagi yimaado filmki markii aniga aan tabashiini fiiriyoon xoog gelyoon soo bandhigo maxalida kaga baahay waxa la kaga baahay filmkaas ina marka xoog saartaan laba filmna idinku tijaabiyay bishan dhexdeeda hal bil gudeeda waa hal bil gudeeda ayaan laba film soo boost gareey filmku waa wuxuu ah sharafta dumarkeena ilaa hadda meel ma aadin gaarsiinin saasay tahay waxaan is dhahay never give up film kale tan soo raaciyay oo ah wadani reload ama wadani mar labaad soo laabta filmki wadani ayaan ka soo sameeyay qayb kale oo yar oo marka cadii aan ku soo sameeyay sidaas la mid ah isagana ma wadaan aan ka iimaanay intaas eedeyntaas waxa rajaynaa inaad qaadataan kadibna aad meel iga saari doontaan arikas waayahay guys waxa aan rabaa in aan reaction ka bixiyo TikTok leeda ilmaha macalinka dugsiga hee looxa ku soo dhufteen muqaal waxa jiro leeyu soo share gareenay TikTok balma leh dhaxa soo hee kaas ka soo hadalno muqaalkan ka soo hadal ma u jeedid miya maxaa aad indhaha ma beesh kama arko sidmi ah waxa kale oo taa xigta heesta cato sharay isagana u soo codeeya heesta cato sharay oo soo qaaday in aan reaction ka soo bixiyo ilaa la jafaleerti waa ogaa maskii kaas wax kale buu raadiyo sid way ay ka hor inta aan TikTok reactionkiisa gudagelin waxa rabaa gabar walaashay oo runtii aad iyo aad igu u qaaliya oo igu qiimo badan oo gabadhii maanta ee magaalada Baydhabo nagu soo dhaweeysey runtii darajo iyo karaamo iyo sharaf noo muujisa ah channel YouTube keeda asxaabta team soya qofkii aan madax isaartay idinku madax idin saartay channel YouTube keeda waxa rabaa in aan hal mar subscribe wada saarno linkiga hoos aan soo dhigayaa gabar aad iyo aad u dadaal badan muqaalatay la soo gelisa si baddu marka aad bay idinku daneysa waxyaabaha aad jecelshiin ama hoolihiina ay soo gelisa magaca channelka waxa la yiraahdaa make up by Hinda Hinda make up ama make up by Hinda okay in aad oo maasantiin waxa rajaynaa in aad gabadhaas ugu ceebeenin oo ani imartay soortay runtii bay dhab ugu soo dhaweeysey sharaf iyo karaami cizi korkeeda ahaade gabadhaas la iga fujiyo inta marka kan imaadno muqaalada TikTok aniga la igu soo share gareynayo runtii bal aan isla fiirino ari wallahi ari horta idinka waa niga qiiliye waxa waaye dhiiqo kambiyaa qofka gilleysi adiga la idin dhari buuqal kaare igu soo share gareysa saaxiib intee la idin raaca ايشو اوكسلام سيدي نو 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 سعديه ويا سعدو هين ايو سابقبه سنو ما دي كير كان دبر يا دبر وحده لو رجو فها ايو درب بسم الله جين قد ما هذا ماشي جيكم يا سبوسي وعلى ود غدود سبحا جين قد دبس وعدانيس ويا ايشو ايدي ما حاتري walaalay waa baniki wasay maxaa waxa naqsatay ayaa kan calool bal dhigire ayaa maxaa ku tusay meesha balaay alle ya bay maasha hadan xasso ya ma ya noo fiiri adina shaqo mukuleed aad di shaqo mukuleed dee dadha markay weynaadaan jinni ma ka dal ka darbaaxayaan markaas li waalid u bilaabeen
والله بالله يطلع ورا خذي جو مسك فدي ستذوب يا بق افريج جوز دي الله الله شاوي وايا وايا محمد خوي محمد خوي محمد خوي شو وايا هاي مو غلط فيها محمد خوي ناقصتي كلمت وياني هاي دمبا عبد الله بورني ولالك بوجاد مكو اكتاغ انت ما سوالو اب جوجي ما حكى ما دام بعدها جرين اسكريت بالو كان قفطا بس خوفي اب جوجتا أنت مكي قف أص قبر مكو يعني ويل مكو قبر قاضو أنا كوا قبر دعم لا عضا يعني عبد البور يا الله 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 طق إذا كافكير بيلك يعني دعم يسخوان على قدر بعد صاحب ما تيم سخفتي بعد سكر سكر يا عبد البور قف ما وضع مس عبد البور مش خف قوم من ملكه يا الله الله تنقدس دريم غادو كده رجو كلامي دويا ني تير ادو مودن اي دورن او مدح ورنتا ورجو كلامي دويا عبد البور ني حسوي باسكوبيت الله الله قعما إيه قعمات صار أنا صعب البلس قليه قعما بالكروبات إلى سبعة قعمية سالس قلي مرك قعما هرت مسقلاه يشخب مسقلا لما ديس فرق قعنتي طنوا أوكي إيدي أكون صهرت باجرام متاعتها إسناء طرب بدو صوت أبوك تي باجرام بلاد ما استكت يكون جزء إلا عبد البور لا جلس إستك هلا روماتيك هلا روماتيك أنا سؤال كتير من الشيء يا كان عمل ابد كيف اركي والله ابد كيف اركي فرقي عاجز ليد الوحراي واي والله ماشان اسلم وجيري والله بالله ساس اسكله ماشان ساس اسلم وجيري واي في ديو حي ايجي بيس نغكرا الله رغفتان بوجادي سرنتوا ولا يا حاسكي سوية of course عدل بورن ولا إعلامي مدح مدوي سلو بري كارس كارك مروان كو آين ولو عدل بورن يا روماتيكا وإيق مغنى وإيق صداد أبا يخلطنا معنا برامي إمسو شر قريسين عدل بورن إيسي حجيس كسعة أتريشة جه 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 روماتيك نير كبعدي قركي إنه شكل الله يقولون ليس نسكم مريك كبعدي وعارب عددك في دنواي سومالي أنكسا سومالي في دنواي سومالي عادي ما وحن اسكو دينا بل ددك الرياكشن كأي كسميان أما وفكرة إكتبتين بل هالمر أن قلنا بكومنتي ده قار كمينا سو خبينا أول سو خبينا أوكي ويا غفك وري محاسيري أدونك ميات كو عاجز تقونا أدوك بيوك وعاجز تقوناك بعدها هذا القاس ميل ويال بقى إذ كان دل قرد إن كان أسخوا دل قرد
أدوك بيوك عاجز تقول أنا أحب لك دوا داك طن أولين أراسي حد يقف ريسك أبرير أنا أدوك توج معكم إن لله وإنا إليه راجعون قف كده سوماليا كرشت كلها من قصلي بين واي إذا درس معنا هذا الكاس بالويل سوماليا كرشت من قصلي بين معنا واللي إذا درس أوكي قف كده سمري مانغو ده طلاق سيف غلاي سمري مانكا غبادا بغيس ابراهيم مالدا سمري مانغو ده طلاق سيف يعني تو اهات عمله معنا تو اهات مش كجرتو يا عبد البورن سمر إيمان مقدم ذكر أرني قبرتان معبه دماش وقص سلابة ذكر وادي سلابة كونا ويمد على مغانق لك ده شير قريء ساعتي لو دورنا قد تقدم وعد دبنا يسوي شير قريني دبا